ਬੰਦਾ ਰੁੱਸਦਾ ਹੈ گزار چھڑے دے زندگی دیا بنیا رون تکو تو تا کر لا جا ہجر چ کٹھیاں اکھیاں کو کر ہار بیمار چھڑے دے جدا فیصل گئے سکو جی دیا مار چھڑ دے چھلا ہاتھ رچ سجدہ سجن نا حال پوچھے ارمان تا لگدا اے با فرمیش محمد خالد تورک اینڈ جاوید محترم بھائی محمد عظیم اور محمد اکمل میرے والیم 24 کا بہترین گانا قابل توجہ باوی فنکاروں نے گایا خالد تورے خیل خالد بازر خیل بازر خیل تورے خیل ان کی نظر ہو بندہ ایدے پر ملن جو آوے اکھ اکھ وچ سجن نہ پاوے اگو سوڑا کن کر باوے I'm
ਸਾਡੇ ਕੋਲ ਨਬਾ ਚਲੋ ਹੱਥ ਤਾਂ ਯਾਰ ਮਿਲੀ ਨੇ ਦਿਲ ਲੁੱਟ ਕੇ ਹਾਲ ਨਚਾਵੇ ਅੱਖ ਅੱਖ ਵਿੱਚ ਸਜਣ ਨਾ ਪਾਵੇ ਉਹ ਸੋਹਣਾ ਕੰਡ ਕਰਵਾਵੇ ਸੋਨਾ